سمجھو تو ایک ایک قدم ایتھے سامنے تشریف لائے ماحول بن جا سی مجلس دا نیاز حسین ایک ایک قدم اگے نعرے تکبیر ماشاءاللہ بلند چو نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت نعرے حیدری ول نعرے حیدری مل کے سونی بلند سلوات سب تو پہلے دعا ہے مالک اللہ بانیان دا فرش عذابی چھایا اپنی بارگاہ چ قبول فرماوے بانیان دی محنت خرچ خرجات میں حقیر دی ڈیوٹی اپنی بارگاہ چ قبول فرماوے مالک اللہ ذکر پاک دا صدقہ بے اولادا کو اولاد نرینا عطا فرما مالک اللہ بیماراں کو صحت یابی عطا فرما تمام نیک خواہشات حاجات پورے فرما ساڈے بارویں آقا آدی و مادی امام زمان دا دل دی ظہور فرما صاحب الزمان ولی الامر خاتم الاولیاء خاتم الاوصیاء فضل مبین کتاب مبین مائے معین بالد الامین و عز المومنین فضل الکافرین صاحب الدار صاحب اللو صاحب القلم رب الارض سفینۃ النجات مستاصل الانات شریک القرآن مظہر الایمان خلیفۃ الرحمان امامنا و امام الانس و جان زبیل اللہ قوت اللہ قدرت اللہ دلیل اللہ برہان اللہ وجہ اللہ ید اللہ روح اللہ قلب اللہ ظاہر آل محمد باطن آل محمد برکت آل محمد بقیت آل محمد وارث آل محمد الحمد الرحمن الرحیم الہادی الجامع الفجر سراج المنیر بشیر النذیر علی کل شیء قدیر وقت دی حجت وقت دا محمد وقت دے علی وقت دے حسن وقت دے حسین وقت دے سجاد وقت دے باقر وقت دے صادق وقت دے کاظم وقت دے رضا وقت دے تقی وقت دے نقی وقت دے حسن عسکری یوسف سیدا اپنے خروج دا علم کعبے دی چھت دلا اس منکر دے گربان چنب کے جنجھوڑ کے دس جو ضمیر دی دیمی حیات دنا حسین ابن علی ہے آئے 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 آباد رو صحت ناساز ہے بھائی دا حکم ہے وعدہ وفا ہو گیا مالک تو پاک مقدس مقام دا ٹرایا قبول فرماوے بس دو جملے فضیلت دے سنا کے تھوڑا جہا ذکر میں صاحب قبلہ کو ممبر دے سا اجازت ہے نا قبلہ 22 دسمبر 2012 چائنا ایک میسج پیش کیتا کہ قیامت آندی پئی ہے توجہ ہے نا جی لوگاں نے اس نو اتنا ایڈ کیتا ہر پاس شور ہو گیا قیامت آندی پئی آئے قیامت آندی پئی آئے اثر کیا ہویا جڑے گھر چہن اندر لوک گئے جڑے باہر ہن او اندر چھپ گئے ڈاکٹراں کلینک تجاونا چھوڑ دیتا تجارت داراں تجارت کرنی چھوڑ دیتی ہر پاس آواز آئی جو قیامت پئی آندی ہے لیکن ایک قوم ایسی آئی جیندی نہ اذان رکی صدقے جہدی نہ اذان رکی نہ نماز رکی نہ جمعہ رکیا نہ حدیث کسا رکی نہ دعائے کمیل رکی نہ دعائے ندبہ رکی 9 سال دا بچہ 232 علی بارگاہ دے سامنے ماتم پیا گردائی نالو ایک بندہ گزرائی اندھے بچہ ہو دے قیامت آگئی ہے تو تینو ماتم دی پئی ہے بچہ اندھے دامان چہات پا گیا دا اکل دا علاج کرا پہلے امامتہ سی موڑ قیامتہ سی آباد رو زندہ سلامت رو
امام زمان اجر عظیم عطا فرماوے. انجیل اللہ دا کلام تو ہے نا جی، اللہ دا کلام ہے، اس دے اندر ایک باب ہے جس دا نام ہے یوحنا کا یوکاشفا. بھائی محسن پوری توجہ، اسے ایک سطر موجود ہے اور قبلہ بھی تائید کرے سن کہ وہ بادل کے ٹکڑے پر، توجہ، وہ بادل کے ٹکڑے پر سوار ہو کر کعبہ کے صحن میں اترے گا اور جناب عیسیٰ اس کے پیچھے نماز پڑھے گا. آئے آئے آئے، کیا بات ہے تواڈے سنن دی، اور جناب عیسیٰ اس کے پیچھے بھائی جن نماز پڑھے گا. شیعہ سنی متفقن، اذان شیعہ دا امام نے سی، اقامت بھی شیعہ دا امام اکھے سی، کچھ حواری صد منن والے اکھے سن کے اذان بھی شیعہ دا امام اکھے، اقامت بھی شیعہ دا امام اکھے. ہن تسا اگے کھلو کے پڑھاؤ نماز، اسا تواڈی ایک دا تاج پیچھے کھڑ کے پڑھدے ہیں نماز. جناب عیسائی دے پاسے دیکھ کے اکھے سن، یار کی ہو جائیں گلاں کریں دے ہو، ایدے اگے کھلو کے میں نماز کیویں پڑھاواں. ایدے نانے دی حدیث یاد کھلو، یہ اولو نا محمد، اوسطو نا محمد، وکلو نا محمد، سڑا پہلا بھی محمد، سڑا درمیان والا بھی محمد، سڑے سارے محمد. عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی، جوان ٹر گئے، مہمان ٹر گئے، کربلا دے تتیبے تلتھ بیٹھے اکبر دا غریب بابا، کیملے لاشان دو دے دے بابا جی، کیملے اسمان دو دے کیا دے، میرا اللہ دین بچ گئی، آ دیکھ میرا بچیا کچھ نہیں. فوجی سکیارل کے مشورہ کیتا ہے، حسین رہ گئے حق اللہ، تھڑے جکیڑا ویسی تے کربلا دے غریب ممار کیا سی، ایک ظالم اگاں دے آدھا میں جانا حسین جانے، میرے امام دے کلو چکر لا کے خالی ولے ہے، آدھا عمر ابن سعد تائیں بھیجا حسین ممارن، جدہ میں حسین کل گیا، جدہ سی کلمہ پڑھ دیا ہوں دی جھولی حسین دا سارے، رو رو کیا دا بیتھنا نا دین بچ گئی، او دیکھ میرے اکبر نو برچی کھا گئی. صدقے صدقے ماں حسین دی تک وسط رکھے، بس ہی کو وین ممبر سی ازاد دے حوالے، دوسرا قاتل تیار ہویا ہے، ابا جی خالی ولے آئے، آدھا عمر ابن سعد دا میں گیا، علی دی جھولی حسین دا سارے، رو رو کیا دا بیتھے بابا خیبر دا در پٹن سو گئے، اکبر دی لاس چوڑیوں کی، ماں حسین دی تک وسط رکھے، تیسرا قاتل خالی ولے آئے، آدھا عمر ابن سعد جدہ میں گیا، کوئی مرد ہوئے ہاں میں مار کیا وہاں، مرد نہیں ایک کالے برکے علی بی بی ہے، حسین دا سر جھولی جا گیا دی بیتھے مسلمانو میں تا چکیاں بی کے بالا، پریشان ہوئے لیے کہ ظالم آدھا ہے، وہ سامنے دیکھو مسلمان نہیں غیر مسلم ہے، انعام دلالت دے کے حسین نو مار کیا سی، ساری فوج اس کی آؤت آئی، جتے نصرانی زمین تلی کے بیٹھا مرندہ کولا کیا دن، وہ زخمی نوے دا پیان آدھے آوے دا پیان جے کسوبہ تو لائی کے ہونتا ہی دوسرا مار رہے آدھن، جو انعام منگ سیندی سائیں زخمی نو مار کیا، انعام دلالا چچ آگا ترپیا نصرانی، حالت کہن دیتی سیدان دی پاک دائی، اے او بی بی اے جائے آل محمد کو وسدہ بیڈت ہے، آل محمد کو جڑدہ بیڈت ہے، ایک کا روایت یاد آگئی سڑاؤں، کربلا دا ہوئی ددی، بیرا دا پیغام بین کو، تے بین دا پیغام بیرا کو، دین دین دے ویت سات تیرہ نال فضا زخمی ہوئی ہے، صدقہ صدقہ واہ بھیوا، ماں حسین دی تک وسط رکھے، بی بی ادی علی دی دی ہون تیرا بھیرال نہیں بچدا، پہلے مسلمان آئین ہون غیر مسلم پیا ویند ہے، بی بی ادی میں وعدہ کریں دی آئے میرے بھیرال ہونا مرے سی، فرمایا کیوں ادی یہ کل دی گلے انہ عیسائی مبالج میری ماں دا حیاء کی دا، صدقے صدقے وسط رہے بھائی، ماں حسین دی تری عبادت قبول فرماوے، نصرانی درست جون کے باجا قریب آوے سلام چا دےویں، جدہ جواب دےویں وقت پوچھیں کیوں مرین دے میرے بھیرانوں، دعا منگی کرو کہیں شریف زادی نو غیر محرم نال بولنا نہ بھوئے، فضا کول آئیے کند کی تیس رو کیا دیئے کدے پہ وینے ہیں دے زخمی نو مارین، فضا دیئے بعد جو مارین جنو مارین پہ وینے ہوں دیئے بہنہ تینو خیمے دے بھوئے تے یاد کی دے، اگے کہ فضا ٹور پئی کند پہ جن نصرانی ٹور پیا، خیمے تو چند قدم دور نصرانی مٹی تے بھائی گیا، فضا خیمے دے اندر آئی، اما سنا بی بی ادی انعام دا لالچ، لفظ انعام آیا علی دی سر تو چادر لائی،
زمین تو بچھائی تے چوہے تو مستور دا چہرہ دتا بتول دیا نوات دیا کر بلا دتی بیا تے میں آلیا پن دیا ملت کرے لیا ہر بی بی خیمے جا زیور لیا ہر بی بی اپنے اپنے خیمہ جائیے کائی بی بی ہتھاں دے زیور چھائیں کائی بی بی کلاں دے زیور چھائیں تو شرما کے بیٹھ رہا لائیں کربلا دے تبیاں تے غریبی ہوئے چون سالاں دی سید دادی پھوپھی دے سامنے کان ودا کیا دیا ماں میرے وی دور لہا صدقے صدقے کیوں میرا بابا بجبوے میں لٹی گئی ہاں زیورات گڈ بدیے سما زیورات لے جا گون تے غریب لو نہ مارے گڈ چالیے فلا نصرانی دے کولا کیا دیا نصرانی زیورات لے لے غریب لو نہ مار آدھے پوچھ سکتا اے زیور کہن لین فضا دا آواز آندا جنو مارن پیا وین اودیاں بہنا دے زیور صدقے صدقے جنو مارن پیا وین اودیاں دیاں دے زیور بتیالیوں دل وچ خیال کر کے آدھے اللہ مینوں معافی دیوی کنا شریف زادیاں دے بتے ہوئے زیور میری نظر پائے گئی میں اکسا نظرانی غیر مسلم ہو کے تھے بدے ہوئے زیوراں دا حیا کی تھے کیو جے مسلمان جڑے آدھے آئین لوٹ لو انہاں دا ریا کوئی نہیں صدقے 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 آدھے واپس لے جاؤ میں نہیں گھلنا فضا خیمے دے اندر آئیے سین نہیں گھلدا بی بی سوچن نہیں جو گھلدا بہوے مال تھوڑا ہے ایک دفعہ سج دیتا ہے کبھی دے کیا دیا کن گئی ہے میری چھوٹی بہن کولا کیا دیا جیو میری سین آدھے جلدی کر کاغذ قلم دوات لیا آدھے کیا کرے سے آدھے اماں میں کوئی غریب میں علی دی دیاں میں مدینہ محمد انفیا بھرالو خات لکھ دیاں خات لکھس پہلے پہلے لکھس آز کربلا الہ المدینہ تحریر بناو کیا دیا محمد ویر میرے سارے مارے گئے ایک حسین بچ کے آئے تیرے علی پاس نصرانی ٹورے لیاں بی بی آدھیا منت کرے لیاں میرے باب علی علی جہداد چون جتنا حاکم میں آلی آدھا بڑھ گئے نصرانی نو دے میں تحریر مکمل ہو یہ اماں زیوراتی لے جا جہداد دخوتی لے جا جلتی رسیدی لے جا ونو آگو ہونتے غریب لو نمارے فضا کولا کیا دیا نصرانی زیوراتی لے لے جدہ دکھاتی لے لے جنتی رسیدی لے لے غریب لنمار اکل مار کیا دیا ایڈسا جنت کائیں لکھیے فضا دوائن آیا جنو مارن پیا وینے اندیاں وائن لکھیے اکل مار کیا دیا جنت لکھ دیں دیا اے کوئی محمد دیا دیا فضا دیا من تے بھاویں لمن ہنی اسے نبی دیا دیا اللہ گواہ باج بیا نصرانی اتا آئے جتا شبیر دا قبضہ تلوار تے مت آئی پہلا پہلا وائن کر کے آدھائی السلام علیکہ یا ایو حال غریب او غریب میڈا سلام ہوئے سیدہ دے میڈا اسلام نسا میں جاننا ہے جملہ سمجھے آدھے کہا جڑھ لاؤں دھلا جڑھ مبالے چھایا امہ دنال پہلے محمد آئی وط حسن آئی علی آئی ایک شزادہ جنو نبی دھاؤں دنال لائے ہوئے آدھے کوئی اتنا پیارا ہے ایس لازد باد ہوں دھمو چمدہ سیدہ دھائے جسا ہوں دھلا مجڑھ لے آدھے ہاں جڑھ لاؤں دھنا تا حسین لائی سیدہ دادا میں تو دیکھو مبالے اللہ حسین مہیا او میرے پوتر مارے گئے میرے بھرا مارے گئے میرا ریا کوئی نہیں
ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਆਦਾ ਕਲਮਾ ਫੜਾ ਮੈਂ ਮੈਦਾਨ ਚ ਆਇਆ ਜਦੋਂ ਇਸ ਕਲਮਾ ਫੜਿਆ ਸੈਯਦ ਬਾਈ ਵਧਾ ਕੇ ਆਦਾ ਆ ਕੈਸ ਫਿਰਾ ਮੈਂ ਘਰ ਵੱਲ ਵਿੱਚ ਸਾਰਾ ਗੁਲਸ਼ਨ ਲੁੱਟਵਾਈ ਬੈਠਾ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਾ ਮੈਂ ਆਪਣੇ ਜ਼ਖਮੀ ਬਾਜ਼ੂਆਂ ਦੇ ਅੱਜ 70 ਜਲਾਜ਼ਾ ਚਾਈ ਬੈਠਾ।